آکھیجے نا سبحان اللہ۔ یا اللہ عز و جل، ہیں سوہݨی محفل اچ اے جیڑھے سوہݨے بھرا آئے ٻیٹھن، خوش وی تھئے ٻیٹھن۔ اے فوجی صاحب میلاد کمیٹی، اے لائٹاں وی لاتن، ٻاہروں جھنڈے لڳے کھڑن۔ اساݙے بھرا کاشف بھائی، غلام رسول بھائی، ݙوپہریں کوں جھنڈے پئے لیندے ہن۔ حضور دے میلاد اچ جھنڈے لاوݨ، اے جبریل امین دی ادا ہے۔ اللہ تعالیٰ فرمایا، محبوب دی ولادت ہے، ونڄ تے جھنڈے لاؤ۔ کیا لاؤ؟ آواز ہے کیا؟ جھنڈے۔ کون کون میلاد مناوݨ والا؟ ہتھ کھڑا کرو سارے۔ ہݨ شعر سماعت فرماؤ۔ سرکار دی ولادت تھئی ہے۔ شاہ صاحب، توجہ کریسو۔ عرش توں نور دے جھنڈے آ ڳئن۔ عرش توں نور دے، عرش توں نور دے جھنڈے آ ڳئن۔ اللہ تعالیٰ جبریل امین کوں جھنڈے لاوݨ دا حکم ݙتے۔ ول قریشی مارکہ جمع ہن، او ٻئے آہدن، یار، اے جھنڈا تاں بڑا پیارا لڳا کھڑے، اے اتھوں دا کائنی، اے نور دا جھنڈا ہے۔ عرش توں نور دے جھنڈے آ ڳئن، عرش توں نور دے جھنڈے آ ڳئن، ذوق اچ پھل تے کنڈے آ ڳئن۔ عرش توں نور دے جھنڈے آ ڳئن، ذوق اچ پھل تے کنڈے آ ڳئن۔ ٻئے کیوں ظفر میلاد مناون، سئیں جو ساݙے ونڈے آ ڳئن۔ مل کر کہہ دینا سبحان اللہ۔ بڑی مہربانی بھائی، بڑی مہربانی۔ مل کر کہہ دیجیے سبحان اللہ۔ قسم خدا دی میرا ایمان ہے، قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے۔ آپ نے کہنا ہے حضور دا ہے، کیا کہنا ہے؟ جس کو اللہ نے زبان دی وہ بولے، ہر زمانہ، ہر زمانہ۔ قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے۔ میں جنوں ویہناں مینوں تے لڳدا ہے، میں جنوں ویہناں مینوں تے لڳدا ہے، اے دیوانہ حضور دا ہے۔ اور جدوں وی محفل سوہݨے دی سجدی، جدوں وی محفل سوہݨے دی سجدی، فلک تے قدسی پکاردے نے۔ جدوں وی محفل سوہݨے دی سجدی، فلک تے قدسی پکاردے نے۔ او کی کہندے نے؟ اے بخشے ڳئے نے۔ اے بخشے ڳئے نے، جنہاں زباناں تے اڄ ترانہ حضور دا ہے۔ اور توجہ رکھیے گا، نبی دی خیرات تے حیاتی ساݙی گزردی پئی ہے، نبی دی خیرات تے حیاتی ساݙی گزردی پئی ہے۔ میں جو وی کھانا حضور دا ہے، میں جو وی پینا حضور دا ہے۔ اور توجہ رکھیے گا، جدوں وی منگیا ہے علی دے بچیاں، جدوں وی منگیا ہے علی دے بچیاں، لوڑ میری توں ودھ کے ݙتا ہے۔ جدوں وی منگیا ہے علی دے بچیاں، لوڑ میری توں ودھ کے ݙتا ہے۔ میں دس نہیں سکدا سہیل کنا سخی گھرانہ حضور دا ہے۔ اے خوبصورتی تھئی کھڑی ہے، لیکن آقا کتنے خوبصورت ہیں۔ مل تے آکھو نا سبحان اللہ۔ سٹیج والے وی آکھو سبحان اللہ۔ سارے مل تے ہک اچا تے اچا آکھو سبحان اللہ۔ ہر حسن دی جڳ وچ قیمت ہے، ہر حسن دی جڳ وچ قیمت ہے، ہوندی زلف دے ول دا مُل کینی۔ توجہ، ہر حسن دی جڳ وچ قیمت ہے، ہوندی زلف دے ول دا مُل کینی۔ کائنات دے سجدے ضرب ݙیوو، ہوندے ہک ہک عمل دا مُل کینی۔ ہر گزرے دور دی قیمت ہے، ہوندے گزرے پل دا مُل کینی۔ کونین دی ظفر کل دولت، ایندے نعلین دے تل دا مُل کینی۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے۔ توجہ ہے نا بابا؟ جیندی جیندی توجہ ہووے، سبحان اللہ۔ اساݙے ظفر صاحب فرمیندن، کیڑھا شعر سی؟ ایہو شعر ولا پڑھنے۔ ہر حسن دی جڳ وچ قیمت۔ ٻہوں حسین ہن، ٻہوں حسین ہن، لیکن بات ہی نرالی ہے۔ قاری صاحب، مدینے والے دی کیا شان ہے؟ ہوندی مٹی شفا ہے، آکھو سبحان اللہ۔ اہل علم واسطے ہک نکتہ، 1850 سال پہلے حضرت سلیمان نبی سیر تے ہن، ول اللہ تعالیٰ فرمایا، سلیمان، اے وادی آ ڳئی ہے، ہیں وادی اچ لہہ ونڄ۔ اس وادی میں اتر جاؤ، تخت کو اتار دو، چپلیں اتار دو، موزے اتار دو، پیدل چلنا شروع کرو۔ 10 میل، ایک روایت میں 10 میل اللہ کے نبی پیدل چلتے رہے۔ جنوں نے پوچھا، حضور، کیا وجہ ہے آج پہلی بار خلاف معمول تخت سے نیچے اتر آئے، چپلیں اتار دیں؟ حضرت سلیمان نبی فرماتے ہیں، یارو، اللہ کا فرمان ہے، یہ میرے یار کا شہر ہے۔ یہ وادی مدینہ کی وادی ہے۔ کون سی ہے؟ مدینہ اونچے واسطے کون سی وادی ہے؟ یہ مدینے کی شان ہے تو مدینے والے کی توجہ۔ ہر حسن دی جڳ وچ قیمت ہے، ہر حسن دی جڳ وچ قیمت ہے، ہوندی زلف دے ول دا مُل کینی۔ کائنات دے سجدے ضرب ݙیوو، ہوندے ہک ہک عمل دا مُل کینی۔ ہر گزرے دور دی قیمت ہے، ہوندے گزرے پل دا مُل کینی۔ کونین دی ظفر کل دولت، ایندے نعلین دے تل دا مُل کینی۔ اور کفر دے ایرے، توجہ، آخری شعر ہے، کفر دے ایرے ہلݨ پئے ڳئن، کفر دے ایرے ہلݨ پئے ڳئن، کفر دے ایرے، حدیثاں، حدیثاں۔ مدینہ شہر اچ ونڄ ݙٹھو، خدا دی قسم ہے، کفر دے ایرے ہلݨ پئے ڳئن، باغ رتوکے پھلݨ پئے ڳئن، ہتھ جو نورانی لینس رات دیاں چھڑیاں ہی ولݨ پئے ڳئن۔ اے صحاح ستہ دے حدیث ہن، صحاح ستہ دے حدیث ہن۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے۔ ساݙے ایوان وچ بہت ہی پیارے ثنا خوان جناب ملک محمد اشرف فریدی صاحب، او تشریف گھن آسن اور بڑا خوبصورت انداز ہے آقا کریم دی بارگاہ حاضری ݙیسن۔ ہیں دوران صاحبزادہ لکت سید شکیل احمد کاظمی شاہ صاحب تشریف گھن آسن۔